قال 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 جمعة رانا بكوشيا كايا الله تاني زندگی رکھے شاباش میرا شیر علی پروان لار دے نال انعام دا بھرپور تاور کرے سو بلوڈ جوان دل نے بڑی حیاتی جا علی پروان لار چل دے تو خیر پروان خلیلا کجل پروان بھٹی ہاں کجل وا ہاں کجل وا بڑی حیاتی What do you
Thank you.
يا أغلى مدام.